بالكم سي ان بيي كي ça fait mal le pays ولا non c'est pas le pays خطير سي لي ريسبونسابل اللي راهم شادينو اي الراجل فيهم يجي يحكم لا فيديو هذه ويقول لك راك تهضر على المسؤولين وراك تهضر على مسؤول فلاني ما مسؤول فلاني روحي دخلي للحبس والمسس بي سمعت جو سي با كوا سمعت جو سي با كوا وي جو بارل دو كاع المسؤولين et je parle pas du pays de l'Algérie grande et elle mérite beaucoup mieux que vous tous qui sont dans le pouvoir. نمشي دوك في دراري عباكم نمشي je voyais un truc qui était bizarre que je comprenais pas بعد حتى تكاكيت باللي سيتي الظلمه سيتي يافي الظلمه في الطريق ومش ماشي مشعلين لي لامبادير دوكا اسكو ماشي مشعلين لي لامبادير باسكو واحد نسى ما شعلهمش ما على باليش انا اسكو يشعلوا بو اوتوماتيك واذا ماشي مشعلينهم باسكو البلديه يافي بري اون ديسيزيون باش ماشي تشعلهم سي انكور بيغ اي بوركو جو دي المسؤولين باسكو المسؤولين تاع درك غير اللي يخرج يقول لك انا درت وانا درت وانا وفعلنا وزاد غير اللي يهضر يحنحوا له راسو مانو تي نا با لو دروا دو بارلي مسؤول في يقوم بمهام اديه مهامه non, sois un homme, laisse les gens parler, soyez des hommes, laissez les gens parler, ومن بعد montrez-leur qu'ils ont tort ومن بعد تما تهضر عليه حاكم ولا دير له ولا فعل له ولا هضر له c'est malheureux que je dis ça parce que ça fait des jours et des jours que je réfléchis je me suis dit بكري ولا au moins on avait la possibilité de faire quelque chose et de parler librement بلا ما يجي الاخر دوكا pour un oui pour un rien pour une rien du tout يجي يحكمك بون ماشي انا mais après je sais pas يجي يحكمك يقول لك tu parles et puis il faut pas parler وحنايا les politiciens de nos jours et les gens qui sont que ce soit les ministres les premiers ministres كاع كيما راهم كاع sans aucune exception الا من رحم ربي بالك تلقى واحد مسكين الله غالب وبصح الاخر تاعو كاع رانا درنا وفعلنا ورانا نحسنوا النظام راهي موخده سا سون بيغ دو بيغ ان بيغ سا سون بيغ رانا لازم ندقوا ناقوس الخطر رانا كارثه pour un pays grand comme l'Algérie pour un pays qui a des ثروات عقلية ثروات مادية ثروات tout ce que vous voulez on mérite beaucoup mieux c'est drôle mais moi des fois هكذا ça me prend في الليل قاعدة وحدي تالمون نبدا نتفكر هكا عفايس كسوا رحت البلديه ولا رحت البوسطه وما مشاتليش حاجه ولا عفسه ولا نبدا نتقلق ونتفكر هذه في هذه وهذه في هذه ما مشاتش ونتفكر ومن بعد نتفكر ان ديسكور تاع وزير يجي يخرج يقول لك انا راني ندير وراني نفعل غير جو فو جور غير نبدا نتخيل روحي هذاك الوزير قدامي وكان يجي قدامي غير نسبو ما نخليلوش كيما راه. Et quand je dis ça, je parle du ministre, je parle pas de l'ashkhas, du ministre flani ou la flani ou la flani. Je parle pas de l'ashkhas. On a la personne qui est au pouvoir, je n'ai rien à foutre de la personne qui est en pouvoir. On a la personne qui, quand elle est plus au poste, qui تلاقاها برا السلام عليكم واش راك لاباس الحمد لله ما عندي حتى مشكل انا مع الاشخاص. J'ai pas un problème avec le ministre de tel, le responsable de tel, qui tiennent les responsabilités sans rien foutre pour un pays comme l'Algérie. رانا في كارثة. Kérissa, il faut faire quelque chose, il faut arrêter l'hypocrisie. Il faut faire quelque chose et faire du changement pour de vrai. Il faut معليه اسرق وتوكل يا صاحبي. De nos jours دركا راكو تسرقوا je sais pas est-ce que تسرقوا mais en tout cas الماكله ما راكوش توكلوا. فونوديت تاع بكري كانوا يسرقوا تاع بكري كانوا يسرقوا مي كانوا يوكلوا. انا كنت ناكل انا بكري جو مونجي مانون جو نو مونج با دوكا اسكو كنتو تسرقوا ما كنتوش تسرقوا هذيك بينكم وبين مولاكم واحد ما يدخل فيها جو نو راه فوتر سي فو اذا دوك ما كنتوش تسرقوا با يا خاوتي غير سرقوا سي ماتنو ما راكوش تسرقوا با فولي اي فات نو مونجي باسكو انا ما يهمنيش فيك انت ما تسرقش لا كان باش انت ما تسرقش تخليني نعيش هذه المعيشه في بلاد اللي كيما الجزائر بعظمه الجزائر وبتاريخ الجزائر تخليني نعيش هكا جو نون فو با